ما واجہ اسحاق خاموش ءَ گوں دستبندی کناں کہ آ بیتیں سید ہاشمی ءِ شاعری ءِ پہناتانی بابت ءَ گپ بجاں۔ واجہ اسحاق خاموش۔ منی سرحال انت سید ہاشمی ءِ شاعری، درشانداب، ربیت و ازمی زیبائشت۔ سید یک انچیں نامے کہ ایشی ءِ زورگ یا اے بار ءِ چست کنگ، سید ءِ شاعری ءِ سرا گپ جنگ کوہی ءِ لیٹینگ ءَ چہ کمتر نہ انت۔ اے سنگتانی وتی مہرانی دوستی بوتگ کہ منی پیمیں نازانتیں لبزانکی مردمے ءَ را اے شرپ بکشاتگ و دعوت داتگ کہ من سید ءِ شاعری ءِ سرا گپ بجناں۔ لہتے دانک انت، شمئے دلگوش المی ءَ درکار بی۔ شاعری ماں ہمک لبزانک ءِ تہا بنکی جاہ و بستارے داریت کہ اے بنی آدمی تجربگ، جوزگ و مارشت و پگر و لیکہانی اندیمیں چیزاں ہواریں رنگے ءَ درشان کنگ ءِ یک مہکمیں وسیلگے۔ شاعری بنی آدم ءِ سرا گوستگیں جاوراں گوں ہورت نگاہی ءَ چاریت و چہ چہر، شبین و چیدگانی پارست ءَ جوزگ و ہیالاں جتا جتا رنگ ءَ درشان کنت۔ و اگاں ما بلوچی لبزانک ءِ گپ ءَ جنیں تہ سید ہاشمی ہما نام انت کہ بلوچی نوکیں لبزانک ءِ تناب چہ ہمودا تچک و راست بنت۔ لبزانک ءِ پڑا واجہ سید ہاشمی ءِ کار باز انت، بلے من مرچی آئی ءِ شاعری ءِ باروا لہتے گپ جناں۔ سید ہاشمی ءِ شاعری ماں بلوچی لبزانک ءِ تہا جتا و برزیں بستارے ءِ واہند انت کہ آئی ءِ تہا پگر و ازم ءِ جوانیں ہوردگی گندگ بیت۔ سید ءِ درشانداب نہ ایوکا نپری بزاں انفرادی پجارے دارنت، بلکیں گوں کلاسیکل ربیت ءَ مزنیں سیادی یے ہوار گیجیت۔ زبان ءِ سلہ و سادگی ءِ ہمراہی ءَ آئی ءِ شاعری ءِ تہا مانائی شاہگانی باز انت و ازمی جہت ءَ مہکم انت و وانوک ءَ چہ وتی جند ءِ زید و ہنکین ءَ دور روگ ءَ نیلیت۔ اگاں ما بلوچی دستونک ءِ تاریخ ءَ بچاریں تہ منتگیں سرشون واجہ صبا دشتیاری انت کہ آئی ءِ ردا بلوچی دستونک ءِ بندات 922 ءِ زمانگ ءَ بیت کہ بنداتی دستونک واجہ ملنگ شاہ ہاشمی ءَ نبشتگ۔ واجہ صبا اے ہم گوشیت کہ ہمے زمانگ ءَ جلال پکیر نامیں مردے ءَ لہتے دستونک مارا، آئی ءِ لہتے دستونک مارا چہ گشندہاں اشکنگ ءَ کاینت۔ بلے دستونک ءِ سرجمیں رنگے ءَ تہاری ءِ دروشم ءَ مردم 950 ءَ چہ کراچی ریڈیو ءِ جوڑ بوگ ءَ پد دیست کنت کہ مراد ساحر، اسحاق شمیم، مراد آوارانی، عبدالحکیم حقگو، قاسم ہوت و دگہ بازینے بلوچی دستونک نبشتہ کنگ ءَ انت۔ اگاں ما ہمے زمانگ ءِ گپ ءَ بجنیں تہ گلبانگ واجہ گل خان نصیر ءِ اولی شعری دپتر انت کہ 951 ءَ چاپ و شنگ بیت کہ اے دپتر ءِ گیشتر بار و لچہ انت، بلے لہتے دستونکی ہم ہوار انت۔ ہمے زمانگ ءَ محمد حسین عنقا ہم نبشتہ کنگ ءَ انت کہ آئی ءِ شعری رنگ چہ ایدگراں چٹ جتا انت، بلے آئی ءِ شعری دپتر توار باز وہد ءَ رند بزاں 986 ءَ چہ آزات جمالدینی اکیڈمی ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیت۔ اگاں ہمے زمانگ ءَ بزاں 950 ءَ رند کہ مردم بلوچی شاعری ءَ وانیت تہ گندگ ءَ کیت کہ بلوچی شاعری لبزانک ءِ تہا وتی دور و زمانگ ءَ سید ہاشمی، عطا شاد و محمد حسین عنقا ہما نام انت کہ آہاں دستونک بزاں غزل ءَ تاجے سرا دات۔ یا ما چو گوشت کنیں، بزاں ہمیشاں دستونک ءَ را جیڑگ پرمات، بنگپی ردا یا ازمی ردا دستونک ءِ تہا شاہگانی آورت۔ سید ءِ شاعری ہما پگری و لبزانکی ربیت ءِ جاگیری ءَ کنت کہ آئی ءِ تہا مہرانکی، راجی، چاگردی و انسانی سنچ و سما گوں یکے دومی ءَ ہمگرنچ انت و ہمے درست یک سرجمیں پگری نظامے جوڑ کن انت۔ سید ءِ شاعری ایوکا جبزگ و مارشتانی آدینک نہ انت، بلکیں یک آگہیں ذہنے ءِ توار انت کہ وتی عہد ءِ جیڑہ و جنجال و امیت و واباں زبان بکشائیت۔ سید ءِ شاعری ءِ ارواہ بندر ءَ وتی راج ءِ مچانکیں سما بزاں اجتماعی شعور ءَ گوں پیوست انت۔ آئی ءَ گوں وتی سرڈگار، آئی ءِ راجدپتر و آئی ءِ مردماں گرانبہائیں مہرے است و آ وتی آکب وشبو، راجی زند ءِ شان و شرپ و مہر و آزاراں بگر ہمک رنگ و دروشم سید ءِ شعرانی تہا پدریں رنگے ءَ گندگ ءَ کیت۔ ہمے سوب انت کہ آئی ءِ شاعری وانوک ءِ اندر ءَ زندگیں سنچ و سمائے ودی کنت۔ چہ سید ءَ پیش دستونک ءِ دنیا اینچو شایگان نہ ات کہ مرچی مارا گندگ ءَ کیت۔ سر و پرے واست ات، بلے دستونک ءِ ارواہ تاہیر نہ گپتگ ات۔ منیر مومن جاگہے ءَ نبشتہ کنت، کوٹ، اے ہبر ءِ تہا ہچ شکے نیست کہ اگاں ہما وہد ءَ سید ءَ اے جہد مہ کتیں، گڑا بوت کنت مئے مرچیگیں دستونک اے رنگ ءَ پہ ما سر مہ بوتیں کہ انوں مئے دیما انت۔ انکوٹ۔ واجہ صبا دشتیاری نبشتہ کنت، وہدے سید ہاشمی ءِ کتاب شکلیں شاہجو چاپ بوت، گڑا من دانگے برت و واجہ عطا شاد ءَ دات، ہما دمان ءَ پچی کت و وانگی بنگیج کت۔ شریں گدارے ءَ رند دیمے منی نیمگ ءَ ترینان ءَ گوشتے، صبا، بلاشک سید ہاشمی بلوچی غزل ءِ مستریں شاعر انت۔ انکوٹ۔ کریم دشتی کہ بنداتی زمانگ ءِ بلوچی زبان ءِ مستریں نگدکار لیکگ بیت، آئی ءِ کتاب شرگداری 962 ءَ چاپ و شنگ بیت۔ ہما زمانگ ءَ کریم دشتی نبشتہ کنت، منی دل ءَ اے وہد ءَ مئے بلوچی غزل گوشیں شاعر سے انت۔ اے سہیں شاعر محمد حسین عنقا، عطا شاد و سید ہاشمی انت۔ پدا واجہ کریم دشتی دگہ جاگہے وتی گلگدارے ءِ تہا گوشیت، من گوشاں ظہور شاہ بلوچی غزل ءِ حافظ شیرازی انت، کمتریں درجہ نہ داریت بلوچی ءَ۔ حافظ ءِ شعر چہ بازیں تہراں، بازیں پگری دریگاں بوج انت۔ حافظ ءِ مستریں لیکہ مہر، زند و زانگ انت۔ پہ حافظ ءَ مہر ایوکا انسانی جوزگ و مارشتے نہ انت، بلکیں یک جہانی راستی، ہما مہر کہ مردم ءَ چہ وتی نفس ءِ زندان ءَ در کنت و یک شاہگانیں روحانی چاگردے ءَ بارت و سر کنت۔ جی ہو، اے حساب ءَ حافظ و سید ءِ لیکہ چہ یکے دومی ءَ دور و گستا نہ انت۔ بلے پدا ہوں واجہ کریم دشتی ءِ مزنیں گوشتن و اے اسٹیٹمنٹ، ما واجہ کریم دشتی ءِ ہمے گپا بزاں ہمے اسٹیٹمنٹ ءَ زوریں و دیما بریں، سید ہاشمی ءِ شاعری ءِ جہلانکی ءَ روگ ءِ جہد ءَ کنیں کہ واجہ کریم دشتی ءَ اے گپ کجام سرشون ءَ جتگ۔ آئی ءَ حافظ شیرازی گوشتگ۔ کریم دشتی بلوچی لبزانک ءِ ہما سری نام انت کہ نوکیں لبزانک بے آئی ءِ نام ءَ ناسرجم انت۔ چہ نوکیں لبزانک ءَ منی مول و مراد چہ 950 ءَ رند ءِ لبزانک انت۔ چوناہا یک فلاسفرے، آئی ءِ بنکی کرد ایوک ءَ کتابی زانت و زانگ ءِ دربرگ نہ انت، بلکیں راستی ءِ شوہاز، نگدی لیکہ و بنی آدمی زند ءَ را پگری راہشونی دئیگ انت۔ فلسفہ گیدی و بنی آدمی استمان بزاں وجود ءِ بنکی جست، چو کہ استمان یا وجود، علم و زانش، وس و واک، دلیل و منطق و زبان ءِ ہواریں وانشت انت۔ فلسفی مدام نگدی لیکہ ءَ داریت، جست پاد کنت، راستی ءِ شوہاز ءَ سرگردان بیت۔ نوں ما چاریں کہ سید ہاشمی مدرک و سند گپتگیں شاہزانت و فلاسفرے و نہ ات، بلے منی زانت ءَ چہ شاعرے ءَ ابید آ چہ یک شاہزانت و فلاسفرے ءَ کم نہ ات۔ کد بست کاں واب ہادرہیں بہتے گلیں استار، کد جاہ جنت کد لاہ جنت بے بہتی ءِ بستار۔ دلوارگ ءَ کہ لاگریں روچاں ترا گپتا، روچ لاگریں اولاکاں پہ نیکی ایشاں ساٹار۔ شاہ درداں بدر ریچ، گلیں ترانگاں پر ریچ، ترانگ گلیں گلکار، گلیں درد چکنکار۔ سوبانی گلیں منزلاں دائم مبے ایمن، بندنت چشیں آپ سراں مرد کش و مردوار۔ باندات و پمے روچ ءَ ببے بلکیں زہیر نال۔ باندات و پمے روچ ءَ ببے بلکیں زہیر نال، چہ مرچیگیں روچ ءَ مبے آزار و چو بیزار۔ او ایلے کہ چنے مجتی ہمراہ بیت جندے، نیک زانتی ءَ ہمباز و ببے نیک گوش و نیک کار۔ پہل بکنے منی نبشتانک کمے دراج ایں، بلے زرنگار اگاں کمو تو محسوس کو گڑا منا۔ پہ کیوی ملان ءَ برو منزل ءَ شاہی، یک بنت پہ تو راستگ و چیل و گر و گار، یا کہ ترجتگ واہگ ءِ نوکاپ چتور ایری براں، تلوسنت پہ مناں ہوشام نپس گیریں بگند۔ سید ءِ اے شعرانی تہا بچار چنچو مزنیں فلسفہ ءِ مان انت کہ بنی آدم ءِ زند ءِ جتا جتائیں تک و پہنات، اخلاقیات، تحمل، باندات ءِ سنچ و زانت و استمان ءِ راستی ءَ چنچو مزنیں چیدگی رنگے ءَ درانگاز کنگا انت۔ و پدا بلوچی شاعری وتی تب ءَ تہنا جوزگانی درانگازی نہ انت، بلکیں گوں یک مزنیں پگری ربیتے ءَ ہمگرنچ بوان و پیداک انت۔ بلوچی شاعری ءِ تہا فلسفہ ہالیگیں لیکہی یا نظریاتی کالبے ءِ تہا ایر نہ کپی، بلکیں زند ءِ تجربگ، راجی کیلو، چاگردی زند و بنی آدمی شان و شرپ ءَ گوں وتا ہمگرنچ کنت۔ اول و بلوچی شاعری ءِ تہا راجی استمان و پجار ءِ جست مدام سرکشان و پیداک انت۔ سید ءِ شاعری ءِ دلکشتریں فلسفی چیدگ آئی ءِ سادگی و پدا مانائی شایگانی انت۔ چوناہا بلوچی شاعری ءِ تہا فلسفہ چہ کتاباں نہ، بلکیں چہ زندگی ءِ جند ءَ ساہ زوریت۔ امریکی شاعرے رابرٹ فراسٹ، آئی ءِ گوشگ انت، آئی ءِ لیکہ وتی جاگہ ءَ بستارے داریت کہ آ گوشیت، مزن بستاریں شاعری چہ دلشاتی ءَ بندات بیت و دیدانک و بصارت ءَ کیت و سر بیت۔ دیدانک و بصیرت ءَ کیت و سر بیت۔ دیدانک بزاں انسائٹ یا وزڈم، دل ءِ چم، باطنی آگہی، پہم و زانت، راستی، اندیمیں جوانیانی زانگ، چہ آسر ءَ سرپد بوگ، پوہ بوگ۔ سید ءِ اے شاعری ءَ کہ ما وانیں، مارا ہمے دیدانک بزاں ہمے انسائٹ، ہمے وزڈم گندگ ءَ کیت۔ ادا سیل کن ات، چی گوشی سید؟ چوش سنگرتگیں زندے کہ مکنت یکبرے بست۔ چوش سنگرتگیں زندے کہ مکنت یکبرے بست، پیلی جوش گپتگیں صد ہار بکنتی رومست۔ راستیں واہگے ولگوج کنگا زور مجن۔ راستیں واہگے ولگوج کنگا زور مجن، اگاں یک رندے گوجگ بوت، دو سر رندا رست۔ یا کہ منا پسوا بدے، تو کہ تئی کار شر بنت چون؟ پہ ٹہینگ و ہڑینگ کہ ہڑینگ و ٹہینگ؟ او بزاں زانگ و سماہ وتی سرمہار سستگ کہ گہیں سراں نبرائیت رگانی ٹنگرینگ۔ و منی زند ء کد زرینیت زباد بوئیں آنل، پہ زہیر نالیں زرد ء وت ترہینگ انت زرینگ۔ سید چہ زند ء جنجال و جیڑہاں زانتکار و سرپد ات۔ آ چہ وتی آتراپ و چاگرد و پدا مہلوک ء تب ء سرپد ات۔ ہرچی کہ سید ء سرا گوستگ ات یا ہرچی کہ آئی ء دیستگ ات، آئی ء وتی شعرانی دروشم ء درشان کت۔ آئی ء شعری دپتر تراپکنیں ترمپ ء کہ وان ئے، گوش ئے سید ہمے زنگ و ماسیتاں گوں وتا درشان کنگا انت۔ چی گوشی؟ چہ گل ء ہلکا بے سر و سامان ء شتاں، اے دل ء گموار ات، گم ء ساٹان ء شتاں۔ دژمنیں دوست ء گوانک جت ات، شر یات انت منا، چہ وتا برات و امبلاں سندان ء شتاں۔ آتکاں گوں وش و وشدلی امیت ء سید، انگراں لیٹان و جگر بریجان ء شتاں۔ یا کہ ہما روچا منی شومیں جگر جا گونڈلاں سستگ کہ در بیئیت واہگ ء دیما کیا چوشیں جگر بوتگ۔ اے گہگیریں سرا ساہیل داں یک مدتے دراجیں شگان و تژن و تیہارانی الماسیں تپر بوتگ۔ یا کہ رمبتگ پرکینگ و کستیں پہ من یک گنگدامیں لشکرے، من چہ زوراکاں اے راج ء زہتگیں گالانی دپتر لوٹتگ۔ وشدلیاں زندمانی ء منا نیستیں گلگ دوری کنگ، مرگ ہم بہتا ازینتگ نئیت، من روچے 200 بر لوٹتگ۔ من میاریگاں و ردواراں تئی پہلوں بکن بانک کہ من نابزانتی واہگے بے آسریں کارانی آسر لوٹتگ۔ سید ء بازیں شعرانی تہا مارا دلپروشی گندگا کیت۔ یک جاگے ڈاکٹر رحیم مہر ء اے ردا گوشگ انت، کوٹ، اے بیزاری و زند ء راستی و تہلیں تجربت و بیمناکیں عکس و دروشم ء پجار آئرا داتگ۔ آ دودیمی دردانی آماچ ات، یکے جند ء نادراہی و نگیگی، تہ دومی نیمگا زمانگ ء بے مہری و بے تبی ء رویہ ء آئرا مرگ دوستیں تبے بکشاتگ ات۔ انکوٹ۔ بلے آ دلپروشیانی درشانی ء تچک و سادگیں وڑے ء نہ کنت۔ آ وتی درشان ء گوں جستانکی دابے ء کنت، استفہامی اندازے ء کنت۔ ہمے جستانکی درشان، ہمے انٹروگیٹو اسٹائل کہ است انت، آئی ء گوں ایدگہ زبانانی مزن نامیں شاعرانی فلسفیانہ داب و دروشم ء ہوار کنت۔ ہمے جستانکی درشان مارا مرزا غالب ء کرا اوں گندگا کیت، وہ اپنی خو نہ چھوڑیں گے، ہم اپنی وضع کیوں بدلیں، سبک سر بن کے کیوں پوچھیں کہ ہم سے سرگراں کیوں ہو، یا کہ سبزہ و گل کہاں سے آتے ہیں، ابر کیا چیز ہے، ہوا کیا ہے، یا کہ کیا وہ نمرود کی خدائی تھی، کیا وہ نمرود کی خدائی تھی، بندگی میں میرا بھلا نہ ہوا۔ واجہ سید ہاشمی ء جستانکی آئی درشان ء بچار، ہمے استفہامی آئی انداز ء بچار کہ ہمک جست دل ء سمبان ء پار گوزیت۔ چنکے گلہ ء دیما زندمانیت رہن انت، چنکے گلہ ء دیما زندمانیت رہن انت، کئے گوشیت میاریگ ء جی میار باراں من۔ و پہ تو سیت انت ہر دیوان، پہ من بیرگیں تاوان، تاں کدی کناں چوشیں گندک و گداراں من۔ اے درست سوالاں، کدی، پرچا، یا کہ کئے بکنت کراماتے کہ بگپت اناماں، وائے من کہ نو جاہا پرشتگیں تلاراں من، یا کہ زاناں زانگ و ستکگ زردوں تامراں گپتگ، پہ کیا قراراں من، پہ کے بے قراراں من۔ یا کہ اے دستونک سرجمیں سید ء جستانکی درشانے کہ در بگیشاں واہگ ء ترندیں گر و بنداں چتور، عہد و اقراراں ہزاری قول و سوگنداں چتور، بے وسیں زندا اگاں گہ کت مناں درگوز بکن، روچے صد بر پرشتگیں عہداں تئی ننداں چتور۔ سید ء ہمے شعر کہ اے سرجمیں غزل اے شش المیہ کتاب ء تہا شما ونت کنے کہ یک جستانکی درشان شمار گندگا کیت۔ من کمے کسان کناں وتی نبشتانک ء۔ ہمے رنگا سید ء شعر مانا در مانا کسے روان کناں۔ بزاں یکیں شعرا گوں وتا بازیں مانائی کسے ہمگرنچ کتگ۔ یک برے سید ء شعرا کہ وان ئے دگہ مانائی در کیت۔ پدا کہ وانئے اے مانا چد و گیش شایگان انت۔ باز پہ نازانتی ہمے چیزا ابہام یا ایمبیگویٹی گوشیت، باز جاہا و ابہام یا ایمبیگویٹی ہم پہ شاعری ء زیبائی، اگاں کسے شاعری ء شری سرا پہمیت۔ شاعری ء ہمراہی ء سید ء ہرچ ساچشتی کارے کہ کتگ، گوں زانت و سماہ ء کتگ۔ اے شعر ء دلگوش کن ات، اے شعر ء تہا جستے ہم مان و پسوے ہم، و ایشی ء تہا لبزاں اناں بلکیں مانا ء ایہام ء دروشم زرتگ۔ ایہام چونیں یک شعری صنعتے و شعری و پدا بلاغت ء پرارزشتیں صنعتے کہ آئی ء تہا شاعر زومانی بزاں دو بزانت داروکیں گال کارمرز کنت، وانوک آئی ء نزیک ء بزانتے زوریت، بلے اصل ء آئی ء بزانت دور ئیگ انت۔ سید ء وتی شاعری ء تہا چہ لبزی ایہام ء باز کار گپتگ، بلے اے شعر ء تہا سید ء مانائی ایہام چون گوں جوانی ء ودی کتگ۔ باما داتگ کہ تہاری ء پدا شانتگ۔ راست بنت ہر دوئیں پسو اگاں زرد ء کن ئے جست۔ یا اے شعر ء اگاں تو چو بوان ئے کہ باما داتگ کہ تہاری ء پدا مان شانتگ۔ باما داتگ کہ تہاری ء پدا مان شانتگ۔ راست بنت ہر دوئیں پسو اگاں زرد ء کن ئے جست۔ شعر ء تہا ہما لبز کہ کارمرز بوتگاں بالکل سمپل آں، سادہ آں، بام، تہاری، مان شانگ، راست، پسو، زرد و جست۔ چریشاں ہچ لبز چما چہ شما درآمد نہ ایں، ناآشنا نہ ایں۔ چریشاں ما و شما زانتکاریں، بلے اگاں شعر ء نزیک ء کہ روئے تہ یکے ء چہ گیش مانا و بزانت ہمے شعر دئیگا انت۔ باما داتگ کہ تہاری ء پدا مان شانتگ۔ جستے بوہگا انت، آ انچو تچکا گوشگ بوہگا انت، باما داتگ کہ تہاری ء پدا مان شانتگ۔ و دومی بند، راست بنت ہر دوئیں پسو اگاں زرد ء کن ئے جست۔ اگاں تچکا اے شعر ء ما ردانک بکنیں، نثر بکنیں، تہ چوشیں بزاں شپ کٹتگ و رژنائی وتی شہما دیان انت یا تہاری گیش بوتگ۔ و اگاں تو وتی دلا جست بکنے تہ اے دوئیں حسابا راست انت۔ بزاں باما داتگ و روچ اوں بوتگ و تہاری اوں برجاہ انت۔ نوں لس مردم، عام مردم، مئے وڑیں نازانتیں مردم آ حیران بیت کہ دوئیں جاور یکیں وہدا، یکیں ٹائما، یک وڑا چون بوت کت کناں کہ باما اوں داتگ و تہاری ہم است، تہاری ہم است انت۔ بلے اگاں شعر ء نزیکا کہ روئے تہ شعر اینچو سادگ نہ انت۔ باما داتگ کہ تہاری ء پدا مان شانتگ، راست بنت ہر دوئیں پسو اگاں زرد ء کن ئے جست۔ اے شعر ء تہا یک ظاہری و باطنی تضادے، یک کنٹراڈکشنے ودی بوہگا انت۔ سرظاہر ء بام ء دئیگ رژنائی، امیت و گہتری ء چیدگ انت، بلے سید گوشگا انت کہ اگاں مردم چہ وتی زرد بزاں اندری راست و دروگ ء مارشت ء جست بکنت تہ تہاری انگت ء برجاہ انت۔ بزاں دنیا ء دیمرئی، رژنائی یا گہتری ء بیرک برزا داشتگ، راستیں گپے۔ بلے اے اوں راستے کہ راستی ء اخلاقی زوال، نابروبری، چاگردی ہرابکاری انگت ء ہما وڑا برجاہ انت۔ بام، تہاری، سید ء چون پہ چار گوں جوانی ء کارمرز کتگ انت۔ پدا ہمے شعر ء سری بند پدا جستانکی کستیں درشانے کہ وانوک ء پہ جیڑگ ء لاچار کنت۔ باما داتگ یا تہاری برجاہ انت؟ ہمے ابہام شعر ء پگری جہلانکی ء ودینیت و مانا ء شایگان کنت۔ پدا چنچکیں جوانیں پنتے اے شعر ء تہا اندیم انت۔ راستی ء سرپد بوگ ء ہاترا ظاہری جاوراں اناں، بلکیں وتی دل ء توار یا ضمیر ء توار اشکنگی انت، چیا کہ رژنائی ء پژدرا تہاری باز رندا وتا اندیم کنت۔ بام ء دئیگ بندرا نوکیں بندات، رژن و آگاہی ء چیدگ انت۔ شپ ء تہاری ء پد بام ء اولی شام کہ ظاہر بیت، گڑا اے ایوکا یک دلکشیں ندارگے نہ انت، بلکیں اے یک پگری جاورھالے ودی بیت۔ شاعری ء تہا بام باز براں آشوبی، امیت، بدلی و اندری آگاہی ء جاگیری ء کنت۔ فارسی و اردو بہ بیت، اشانی تہا کہ استیں بام ہمے چیدگاں و ہمے چہراں گوں کارمرز بوتگ۔ دومی نیمگا تہاری ایوکا رژن یا روچے نہ بوگ ء چیدگ نہ انت، بلکیں جہالت، ترس، غم یا باطنی وت شموشی و نازانتی ء چیدگ انت، بزاں علامت انت۔ شاعری ء تہا اے ہما ساعت ء ندارگ ء پیش داریت کہ بنی آدم چہ وتا سدگ ء مارشت ء کنت، چہ وتی کشک ء گار و گسر بوتگ، بلے اے تہاری باز وہدا ہیال ء تہا ہمے تہاری باطن ء جہلانکیاں سر بوگ ء وسیلگ اوں جوڑ بیت۔ ہاسیں گپ اش انت کہ بام و تہاری یکے دومیگ ء چپ بوگ ء ابید ہم یکے دومی ء مانا ء دئینت۔ اگاں تہاری مہ بیت، گڑا بام ء ارزشت نیست۔ اگاں بام مہ بیت، تہ تہاری بے مانا انت۔ اے تضاد زندگی ء اصل سر و پر ء نام انت، چوش کہ بام و تہاری انسانی تجربگ ء دو چار انت، یکے رژن ء شوہاز انت و دومی شوہازگ ء چکاس۔ ہمیشانی میان ء مردم وتی کسہاں نبشتہ کنت، برے امیت ء رژنائی ء و برے ہیالانی بے تواری ء شپ ء۔ پدا اگاں سید ہاشمی ء شعر گوں ہما زمانگ ء وہد و جاوراں دیم پہ دیم کنگ و وانگ بہ بنت، تہ بازیں ندارگے ساپ و سلا گندگا کیت و شعر ء مرگ وتی مانا ء بانزلاں پراہ شانیت۔ منی ہیال ء منی نبشتانک دراج انت، من دگہ 2 منٹ زوراں گڑا من ہلاس کناں۔ باز جاگہ ءَ سید مارا گران گندگا کیت، بازیں انچیں شعر انت کہ اگاں شری ءَ پگر و بچار کنگ مہ بیت، مردم تہ شعر ءِ مانا ءِ نزیک ءَ سر بوت نہ کنت۔ نوں اے شعر پریچگ و ڈیکوڈ کنگ ءِ ہاترا مزنیں جکانسری و اوپارے لوٹیت۔ سید ءِ وانگ و دربرگ مزنیں سگ و اوپارے ءِ کار انت۔ شاعری ءِ ڈیکوڈ کنگ یا پریچگ یک بندیں بکچہ یے پچ کنگ ءِ وڑیں کارے نہ انت، بلکہ یک دلچسپیں گپ و ترانے۔ وانوک و ہما سیاہگ یا شعر ءِ نیام ءَ اے پہم و زانت ءِ ہما منزل انت کہ لبز و گال تہنا گال نہ بنت، بلکیں مانا و بزانت ءِ دروازگ جوڑ بنت۔ درستاں چہ پیسر شعر ءِ لبزی مانا، لٹرل میننگ کہ استیں، سرپد بوگی انت۔ ہر گال ہمک جوڑشت وتی لبزی پد ندارگ ءِ ہمراہی ءَ کیت، بلے شاعری ءِ تہا باز براں لبز چہ وتی سادگیں مانا ءِ کالب ءَ در کپنت و یک چیدگے جوڑ بنت۔ و پدا شاعری ءِ یک زیبائی ایش انت کہ ہر وانوک آئی ءَ وتی تجربگ ءِ آدینک ءَ گندیت۔ یکیں شعر پہ جتا جتائیں مردماں جتا جتائیں مانا دنت۔ ہمے مانا ءِ بازی شاعری ءَ زندگ داریت۔ من وتی نبشتانک ءَ آسر کناں کہ بازیں واجہ نشتگ انت کہ آہاں چہ من گیشتر سید ءِ سرا گپ جنگی، گپ جت کت کناں کہ آ یونیورسٹی و ادارہانی استاد آں و چہ ما چہ سینئر آں بازیں چیزاں۔ البتہ منی گوشگ ءِ کنکلوژن اش انت کہ سید ءِ سرا، سید ءِ شاعری ءِ پریچگ، آئی ءِ سرا کار کنگ، اے وت یک جدائیں کارے۔ شاید سید ءِ ردانک، نثر، آئی ءِ زند، آ دگہ کاراں بل، سید ءِ یک یک شعرے انچو کہ غالب ءِ 19 یا 20 شرح کہ مردماں نبشتہ کتہ، من بس ہمے سرپد باں کہ سید ءِ شاعری ءِ سرا شرح نبشتہ کنگ ءِ کار بایدیں بندات کنگ بہ بیت۔ سلامت بات ات۔ History maker Balochi.